ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም? ድሓንድ ኣለኹም። ሎም መዓልቲ ንሪኦ ቃል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ዕፅፊ ብፅሒት ዝብል እዩ። ወይ እንታይ ክንብሎ ንኽእል? ምሳናን ኣባናን ክብሎ ንኽእል። ኣብ ብሉይ ኪዳን ናይ እግዚኣብሔር ሰባት ብትኽክል ክልተ ንጠቕሶም ብፍላይ ሓደ ዓይነት ቃል ደውፁ እዮም። ንሶም ከዓ ኣብ ግዜ ፀባን ኣብ ግዜ ሽግርን እግዚኣብሔር ምሳና እዩ ዝብል ቃል ይመውፅ እዮም። ኣብ ካልኣይ ነገስቲ 6:16 ሓደ እዋን ሓደ ሰብ ኣብ ከባዕት እዩ ኦ ማይ ሎርድ ጂሰስ። ኣብዚ ካልኣይ ነገር 6:16 ኤልሳ ድበሃል ናይ እግዚኣብሔር ሰብ ምስ ጋሓዘ ድበሃል። ብሊቭ ሚ እዞም ኣመንቲ እዚኦም ብጣዕሚ እዮም ትገረቡ። ክልቲኦም ኣብ ሓደ ገዛ እዮም፣ ክልቲኦም ኣመንቲ እዮም፣ ክልቲኦም እምና እስራኤል ፈልጡ እዮም። ክልቲኦም ግን ነንበይኑ መንፈሳዊ ተመክሮን መንፈሳዊ ህወትን ኣለዎ። ኣብ ህወት ናይ ፀገማት ምዕባይ ምናእስን ኣይኮነን ሰብ ከቢድ ንእሽተይን ዝገብሮ መንፈሳዊ ምርድኡን ብፅሑንዕኒቱ ነገር ከኽብዶን ከንእሶን ዝገብሮ። ሎሚ ዛረብ ኣለኹ ብመጠን መንፈሳውነትኩም ሓፍ ዝበሎ ፀገም ክደቀኩም፣ መጠን መንፈሳውነትኩም ዝደቆቃ ፀገም ክኸብደኩም እዩ። ነስተውዕል፣ ንሓደ ዓብይ መንግስቲ ይኮነ ዓብ ሰራዊት ኣብ ሓደ በሪኽ ጎቦ ኾንኩም ረኣይዎ ክደቀኩም እዩ። ንሓደ ኣዝዩ ጉልቡ ሰብ ካብ ታሕቲ ኾንኩም ረኣይዎ ክነውሓኩም እዩ። ስለዚ እቲ ብራኺኻ እዩ ንሓደ ነገር ንእሽን ዓብን ደብሎ እምበር ትግዝፈ ፀገም ኣይኮነን። ኤልሳ ብዙሕ ምስጢራ ዝፈልጥ ሰብኣ እዩ። ኣብ ሓደ ገዛ ኮፍ ኢሉ ነገስታት ዳሓስቡ ልቡም ዘማኸርዎ ነገር ዝውጥን ሰብኣ እዩ። ስለዚ ብድንገት ንጎም ዝተሰአ ካብ 450 ሰብ ከይቦም ኣለዉ። ሓደ ፀገም ንክልተ ኣመንቲ እዩ፣ ግን ክልተ ፊድባክ መንፈሳዊ ብስለትካ ዝምዘን ፀልማ ዝኣትካሉ እዋን እምበር ኣብ ቤተክርስትያን ሃሌሉያ ዝበልካሉ እዋን ኣይኮነን። ቻለንጅታት ምስሓካ በየን ትምልሶ ደረጃካ ፍለጥ እዩ። ገለ ሰብ ሪኦኹም ኣለኹ ብጣዕሚ ኣንበሳ ክመስል ኣብ ግዳም ወይ ኣብ መድረኽ ኣብ ገለ ቻለንጅ ምስ ገጠሞ ከም ውኻሪ ክንቀሳቀስ ዘሪኢኹም ኣለኹ። እዚ መንፈሳዊ ለበልካ እዩ። ኣበርኩ ኣበርታሕ እዮ። ኤልሳ ምስተኸበበ ኦ ማይ ሎርድ ጂሰስ ጋሓዚ ከዓ ተኸይቡ ጋሓዚ ሞትና ኢሉ ጠፋና ኣኸለና ኢሉ ከም ደቂ መዛሙርቲ ማቴዎ 8 ምዕራፍ ዝበልዎ ጠፋእና ግድና ዶ የብልካ ንዝበልዎ ኤልሳ ከንታይ ኢሉ ኣቾኻ ንገ 6:16 ንሱ ከዓ ካብቶም ምሳታቶም ዘሎስ ምሳና ዘሎ ይበዝሑ ሞ ኣይትፍራሕ ኢማጅን ጠፋቅና ኢሎም ብረታ ደቂኖም እንዳመፅዎም ኣይትስጋ ኢሉ ኣቾኻ ምሳና ዘሎ ዩ ዓቢ እንታይ ዓይነት ቃል እዚ ተልያ ዘለኹ ካልኣይ ዜና 32 እያ። ኣብኣ ከዓ ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ ከምኣ ኢሉ ተዛሪበ ኣሎ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ዳብን ዕጫይና ንርኢ ዘለና ፍቕዲ 7 ፅንዑን ትቡዑን ካብቲ ምስኡ ዘሎስ እዚ ምሳና ዘሎ ይዓቢ እሞ ኣብ ቅድሚ ንጉስ ኣሶርን ኣብ ቅድሚ ትኩልስ ምስኡ ዘሎ ጨፍራን ኣይትፍርቡ ዝኻርእይዎ ፅንዑን ትቡዑን እብል ካ ንርዩ ሰናክሬብ ንየሩሳሌም ምስ ከበባ ተዛረቦ እዩ እቲ ንጉስ። ፅንዑን ትቡዑን ምስኡ ካብ ዘሎ ካብ ሰናክሬብ ምሳና ዘሎ ይዓቢ እንታይ ይብል ኣለኹ ሕጂ ዳብል ዕጫያ ታረስትረአ ወይ ዳብል ብፅሒታ ናይ ብሉይ ኪዳን ሰባት ቶም ናይ ኣምላኽ ሰባት ፀላኢ ምስከበቦ እንታይ ነሮ ምሳና ዘሎ ይዓቢ። ንሕና ግን ምሳና ጥራይ ኮነ ዘሎ ወንጌል ዮሃንስ 14:17 ረእይዎ ወንጌል ዮሃንስ 14:17 ነቲ መንፈስ ሓቂ ዓለም ዘይትሪኦ ዘይትፈልጦ ስለዝኾነ ክትቅበሎ ኣይኮነላኒ ንስኻትኩም ነምሳኻትኩም ይሓድር ኣባኻትኩም ይነብር። ክልተ እየን እዚአን ናይ ብሉይ ኪዳን ሰባት ኣብ ውሽጦም ዝኽብሪ ዝኸውን ኣይክእልን እዩ። ኣብ ውሽጦም ዝሓለዋ ዝኸውን ኣይክእልን እዩ። እቲ ኪዳን ኣይፍቅደሎም እዩ። ክርስቶስ ኣይተሰቕለ ናይ ሞትን ኣይተስአን። ንስኻትኩም ግን ኢሉ ምሳኻትኩም ጥራይ ዘኮነስ ኣባኻትኩም። ስለዚ ቀዳማይ ዮሃንስ 4:4 ማይ ሎርድ ጂሰስ ክዛረብ ከሎ ኣብ ቀዳማይ ዮሃንስ 4:4 ኣቱም ደቀይ ንስኻትኩም ካብ ኣምላኽ ይኹም እሞ ካብቲ ኣብ ዓለም ዘሎ ኣባኻትኩም ዘሎ ይዓቢ ስለዝኾነ ስዕርኩም ይኹም። ስለዚ ምሳኻትኩም እዩ ኣባኻትኩም ከዓ እዩ፣ ኣባኻትኩም እዩ ምሳኻትኩም ከዓ እዩ። ዳብል ዕጫ ዝበል ናይ ሓም ሰብ ብሉይ ኪዳን ኣይኮንናን ማለት እዩ። ናይ እግዚኣብሔር መንፈስ ኣብ ውሽጥና ኣሎ። ቀዳማይ ዮሃንስ 3:20 መፅሓፍ ክዛረብ ከሎ እቲ መንፈስ ኣብ ውሽጡ ስለዘሎ እግዚኣብሔር ሳ ምሳና ከምዘሎ በዝና ንፈልጥ እዩ። ኣምላኽ ምሳኻ ኣሎ ድየሎ እንታይ ትፈልጥ ምክንዋ ነው ስራሕ ብምጅማር ነው ገዛ ብምግዛእ ነው ብገለ ተዓዊትካ ፈተናት ምሕላፍ ነው ምሳኻ ከም ዘሎ ትፈልጥ መንፈሱ ውሽጡ ስለዘሎ እዩ። ሰላም በካ ዓረፍቲ በካ ሓጎስ በካ በኢየሱስም ክልተ ዕፅፍለካ ምሳኻ እዩ ኣባኻ እዩ።
مساخ يو أباخ يو حدا حدا أوان تلاقي كم زي اللي جزي أبير مسانا كرئنا زي كالو سقال سيلا حدا حدا أوان تلاقي كم زي اللي مسانا خرجا قط ينو رأيه حمام رأيه ندب لك تقول أنا قريب لك ده حسب كيف يكون الكلام صلوت كادون جيو أي تخانا وانا مقلال بزي حلو رأيه نتات كخول نقرسي يخدك خلو بين كم يخد زي أبير تقول لك كاي تلاقي بخلة تدري كان عملاك تفوت يدلي زي أبير كابوش تخا تلاعل كان عوخ تلاعل يدلي استوعل نهي زي أبير سبات أبولي كدان كرب عن إيوب سويت خم زي علاته قصلي تشعطور حزيبا تخلات مسدن كامو سموق الخاوة كحد مموت سوايكم يدي قبرك أبير لو مسخاتو ليلات وير حتى نفسك ست عنده ولي لوكا داوي أبير لو زي أبير سلام الحان قصنا عمل خمس قنيل أبي دحين كاسا أولا قاية كادولو أبي دحين كا ضد ما تطلع على كارو لبيد حين كذا نو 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 لا تات قبل قال تات قال اخبطكم تصلح تم سطو تدي تات كم زبل تات قبل يا له نفسكم حد حد غزي غزي ابي مسخكم كم زي اختاركم في الدنيا كم زولوا دبل بصيت مسايت قال يكون ابا يا له ابز علم غزي ابي تشكم رزو سبت له انا نسخاتكم من خبز غير مكو فيسون كل 10 10 حد تا ما حبر بزلا ملاتي او منفسكم حاضر له غزي ابي يدبل كلا يقرن دش دش عصر دش مساتهم كنبر عباتهم كحدري كويس بلاتا كان أو تصالح زي أبير مساخي أو ماي لورد جيسوس لما عالت إذا قال زي حزي يدك كسي أبقى له برنامج أبدي خمسة جو نيرة ما عالته وكلب كي يقول لكم ماي لورد كنت أقول جوا كلا كم كلا سمعت قليل دخيس لزلا I know نيجي أبيك الحيل سلزل رد أني زخم لكم ما تعلق You are so blessed. You are so blessed. Rekzanya, bez maal tautus door lohom, tkhallab wazil lohom, kallab, he wot kum lift up kam tgabber. You are amazing. Dead dhariza ghaliz waluwa. Ba'a Jesus Christus sim berkhat na tayyo. Ba'a Jesus sim hayli na tayyo. Ba'a Jesus sim gzi abir abayit ali kuna misayyo. Misayi ka atra ali kuna abayyo. Difarhu na gari billayyin. Ba'a Jesus. Dabbil bitzayt. Nadibatna, dhara habarita khigat ziliyo. نعزيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي انريو نعزيابير حسب مل اختمد حانس لزخونه نخول سو كتب صحوه اللي اللخ كنت ادق انتاي كنقبر علينا زبليو بما سرطو كنفلطون كردون زقبان حقي كلتا عينة صدقي دولو رومي عسراي معراف كاب حدق سا اربعتن فيليبي سالساي معراف كاب حموشتق ساب عسرتن تقميتان اللواتن صدقتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زغغلو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدقه املاح ناتو صدقه خينا انكايلو زبكا صدقه بهياب ملكيع امبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املاح ناتو صدقه مسحبكا ناتو صدقه مسرا ايمبر ناي سب صدقه غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قدما املاح فنفوني لو تزاري بوي موزاني املاح صدق ترى يبقد ما املاح ترى ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكم خبر عتقت كم حز هيمانو تكاسي ز صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني زي حزي يدلو خ امنتن هيمانو تنكن ابقد ما املاح صدق هوبن ايكلني قالوا اوتنا بتفعل بيت امنت حيما ندرلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 نهايه مانوت مراحي ناي مصحح قدس ممهر نابيوس مصنتا ايلو يسوع كرستوس كام ماين كام منفس انت لي توليدكا بزي حسك يدلخا منجس سماك تاتو اي تخلني كتري اي تخلك تاتو اي تخليلو سمبيدو قال اي نطبي ጽቡቅ እንተ ገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተ ገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባሪ አቅኑ አምላክ ቅብሉ እወ ነ አምላክ ጽድቅ ሆበና ግን አይከልኒ ግብረ ሐዋራት 10 ምዕራፍ ካብ 1 እስከ 4 1 ቀርኔሎስ ሽሙስ ገባር ሰናይ ነሪል መጽሐፍ ቅዱስ ንድኻታት ይመጹት ነሪልዎ አምላክ ትገበረ ነገር ተቀበልዎ መንግስ ሰማይ ከእትዎ ስለዚህ ከል ግን ወንጌል ከነግረካ ጴጥሮስ ባጸውዕካ ወንጌል ስማዕ መጀመሪያን አይ ተቀበለን ወዴ ተቀበለ ይልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ትምርት ኸውን አብ ስራሐ ኸውን አብ ስራሐ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖታው ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታኒ አምላክ ጽድቅ አይሁበና መንግስት አምላክ አይትወና እዚ ድበልኩኹም ግብራ ሐዋርያት 10 ምዕራፍ 1 እስከ 4 አው ቀርኔሎስ በአ ስልጣን ንሪ ይዝብለኩ
جن منجست أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خاله روماو سباعك أمات وش من عبارة فرسيدش قال لك تروماو سباع نيوستا دي كبولنا وسماك أتيك على رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أروا استوات قبر الخون أب زحت أرهيوه من قصة سماك أتوه كان يعمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي إزبلكم يسوس دحرج تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة دخات سباعي من قصة عمل خم زي أتون أقربكم على خلو قدسان حموشة ينتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعو عش أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تا يدبل كزارب كله بقلتي ودي زل وهو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملخ قبل علي نبر نبرني هو تكتو أري أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنكسر أسرع حام شين علي سمع بس لا أخن إذا أمن نازل علم هو تالاتو تدي سمع عني علي سمع بس لا أخن إذا أمن عزل ألم يوت علاته. ده حتى زاربا زاربا قوي تيس كرسوس. أتي ود أملاخس لذي أمنا جندرو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته. بود ذي أمنا حكي تفريد ولو. حدا ما عطي كنا. أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفريد ولو. ما عدل على ود هو خمسة عفر ذي أنا تأخوت. سلزو قدوس عن تايني بلالنا. أيمن نعزي أبير بيتسب. سمعن زبلكم بملؤكم ناملح عين تصدق دا خمي كيرنا نكبل انا خل استوع علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزم صدق انا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقوم يتقول لك أتوا كاي كإلنيو أو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنامو أو أقاس كاخد كأرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطو خم زي كأل بسان نايتا قبارو خواني بناتو من كسر أسكن رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشن قايدو سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحق قدمي قا أيتبرهن كواختونا وكدمي سرياتا يكونان Oh my God كوخب كمان وكدمي سرياتي كونتين لك برهانات بمول أنزل دي مقند الرأي أخوانا كلهم صحت يكونان يعني أنت كذي أبير حتى أتمر أي صري هاتين أي نايسب كوينا أي نايسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المهم تهدا أنا أملاك صدق كتر يبدو توك تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عسر تربعة شيء ليش خم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد خل سب بس نقولكم بمولو كأتواد خل سب يلا نير تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصرت حد إسران شو مونتن أتو متو تسعرو انتاي نقبر نسعر من قصة سمعي كت أتو انتاي كت قورو تسعرو سرك أملاك تكبولو قط أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو ناباي نوع مجمري أنا خبرفكم سلوزي قبرها وراء تاربعة عصرت غلطي بقوقو كندحن إن خال أبتحت سمعي نخال أي توهب نمو نخال تبل كال كتو أتبل مدحن بحد خال كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري خلوف تا ابدغ سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبل ليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسعك بلبي امنك بافيك امسكر الله حريلك شعن شعو تاني ابو صدقي نابل بخخت مصيا
ሰማይናት ካኸውን ኣብየናይ ቦታ ሃልኹም እዚ ዝዛረቦ ደለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፀልዮ ዘለኹ ፀሎት ፀልዩ እዛ መዓት ይትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለን እየ እዛ መዓት እዚኣ ክዝክርዋ ሂወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጎይታ የሱስ ህወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእናዮ ካብ 74 ክሳብ 75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ 7 ፍላፃታት ሎምሸት ክዛረብ እየ ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለዉ ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካዮ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳሎ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ቀዳማይ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቕሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢት ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ ኩነን እየ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን እየ ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን እየ ኣገልግሎት ኢልዎ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን እየ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍ ተኻሪ ኾነ ሓደ ግዜ እውን ሰባት መምሃራን ንለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነን እየ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ የሱስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከዓ ኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኸሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቐዲሙ ሽምካ ሽምቲ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለይ ሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን እየ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም የሱስ ኣርእዮ የሱስ ክርስቶስ ማያን ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነን እየ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰይለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐ እዩ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡ እዩ ኣይትኮነኒ ካብ ዘለኹም ሞተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ
نكريستيانات سيطان نموغا تتقمل الفلاطه ازي دسحق ابز حلف ال 20 عام ال25 عام اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغلا اول منافت مجمري حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششميبوم نقال يوم اغارنت لكا مالتي يبلوم نقال يوم جنا خاب حطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كا بفصم سيطان اتيكا امبر السخا بفصم يا املاك تكون اي تخلي خان نمنتاي استحاسبيلو يساق يوم كلاغركم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كابندا دكوان وي كابندا ادغي عدي كاتوم صدلي خاتوم صيكونن ابزا ودقت علم سلازلها نجدني حساب كمصاكا كحبس وعلو مايكي تنكفن وصي كبل زخل سب كمزيله كمزيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صيكون حساب زور وركاب شيطاني جن يو واتي كل ابراهيم حدث تعته صدق فتحها عمطا صلاكا لذلك ابيير حلف ابو صدقه بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمرو صدق خمس هونه انتي مريضكا تزاربن تغبرنبر انتي حساب مصيكا حاتيات ايكونن اعدكايون زبطرت 4 تقب حدث 4 قايل حساب مصيون ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كيتغبران كيزاربان تايدا كيتغزا يغباكا كمجرا جنجن سبات حساب كابي وتم كاليز تقبلوا ثلاثه ودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقيس لزخونه كمال على سكاي كلاي جنجن ساينس عالم ود سب كاب عرف كسو كله 7% حماقي حاسب زلو لهبيو كلاي كابز غير بك نجر اوه اذا حماق حساب بمص انسح الله بمبال اب نسحاق نبريخه حاطياتا الانيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حماق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسماي كتكيد تري كون يلن ازا ودقت عالم يخاد لها كما يركا سعره تلكا كن زز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذلك ابيلي لو قايل اب دغلا تحساب حساب مصي الله تكبر دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخر وغزي ابير املح بدلي قرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحاوروها تنصح صقم يبلكان بزمصك حساب كن ايتكونن ايتكونن زياده كله خا امون بو حسابن امون بو اردن دلفلي كنلاليو غبا مصحاب كزارب كله خا لا قرنطوس 10 معراف 4 حمشن مسفلطت املاح زصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسلو انا اي بلالو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عبد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم ان اكو ماس اكيمس مصخا ارد خي تسرحو قلو افرس سويخا كما غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرحو النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بوملوزي ناوش كايو اذا ارد زخاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطا طلع يسدو زي تبارح قال له مخنيات زي منغار زي مفلات وي بخاله حسابك تمصب بمغبار نابنت سبات بخلطه مجد نابرخه تياتون توم قدامو عن السبات نابرخه زياتو تودي لهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخه تغباني زبلو اي اتون يوم لوقاس 10 تحو مشغاب حدث 30 كتر رايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو دلغليوم بمبع لوقاس 10 شمنته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو اتكاي كونكون كلتشع اب سو مني صوم مني صلي عشر كاي هيبه دبله كان صدقي دبال برخت وطينا نفطه غلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدني سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا اتكا سلازي صومكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبركايو سناي اي تبارخ
بتزود كاود كتايت بارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته جلاتي سلستة عشر سلستة عشر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيود كدمتة أقوم ساعات خطر خبمبر بسنا كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيود كدمتة بارخ يل جن أينتصم أينتصل قط أملا خير لما رت أيكونن كنت أومن كنت أملك زغبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجعل فليه بحجز المهزف التريلن تديكون كرستوس نفوت يتسألني بلادنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدلهم إملكتنا أو إملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدم يدل على عصب عوض بخريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروخ بدل أب كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبساء كنو سخاز قبع حقي نايت مال بزيح ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبز عد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أب سرح تريت أتو نيركا إز بيزنس تريت جمرو نيركا أب زوية تغسيان تريت خيد نيركا أب سفرة تريت عاي نيركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات تعسا غاب عنتي تحاب اتي زبل إزن نامسا كساق اكاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللو خبالو أجو أجو شادو شاي أزي بزقر مقدي كريستانات كساق يتخفو لتكاملو مقدي حلم مفرر أحزل لو تنبيتني كاب تزقر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فوت ويد ما منفس فرح اندحر دقال حضركم كوينو كالايت ميتوس حدا خوار باعت غسع شوعة أملاح منفس تبعات الفقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطس مستفلق الرعادي زئوتو تغوينو كاب أملاحناي أملاحن با أملاحناي كورنا قال لك أبي حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كتأميو كاب سرح كتب باررو كتشنقو كتب بأسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معانتي نزل نقر تتقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبلو حانتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنناي تلكم فريسو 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 أي ترعادو زي أبي هير زعباكم زي حسوا أبزيد الله أبليك يلن أملاك حلم كم زخل حلم خلاك كم زخل فلت زيادة خلو قل حلم كبر بعتي بقس قداماي بلوم عال تحسو زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشاي معرف حدن كلتن بلوم عال تحسو زو عالك كان أي أب إيو شامنا معرف حلمو أيو سيطان حلمي يسددو سالساي سقاها زدليو إيو واتي كل يهودا حدا شامون تنشعتن يحلمنا النوال الرخورسو أما تيرا الشاقة أماتي وصحاد معرف أب كل أبزا فترة سلاسا شعاتن جميل كم أملاك حلمي يلقى لذلك كل حلمي آمين نوان مالتا يكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحادة نقر ثلاثة أربعة تداقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكرو تدا أخونك مسكال أملاخ سانة تخوين تقبلو زيادة خلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقو حالم كايو مستساكا قطرخونا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخم من زخون دلو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرت شي مساتو سيدرق مساق ادنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل اتصل خايو كلا اي كلا اي اغزي ابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع
كم فقاد يتسلى خايت شق برا سال ساي زيادة كل جن أنتو دوم جخم قال أملاخ كم فقاد أملاخ كم لب أملاخ تسلى خا سلزه كركاي متحاك زارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره ما دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كونك زي أبيرسي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع على توم زي ود كبت سباق تولي يا دوم جيا يوسف دونغي تولد ابراهيم سين درهلس علي اوازي كون اغزابير سي اسرائيل انجبت اند بهالا كارتا اب عالم دو كبلي اغزابير املخ نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهو قمليو اجوخاتكم انت دونغيو مدريد غوز سباتن كابا خون كا صلوتكم دي ولدو انقوا دونغي سلام هيوت كاز لوت ناب كريستوس اتمنت ام يوت مرت مصحف قدوس كيبروك تمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم معي بمجدي ايميل nabkebron.ministryschool@gmail.com نايمم حد ليتكم مثلكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي درجات kebronministry.com@home بمنسكاب كتمهارو تخلو نزبل صحابيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حاناتن أميون فلتقت قال أملاخ زحزت ورحاوت نتحيت برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخاطة تلتمدبنا متحق قدسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسرة في الله كأفقد عسرة تاريخهما كم زيلو نخلي التعامد كال أملاخ ندا قد سأله خدبل أفقد عسرة وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبل كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعتوان تزرقحون أماني كال أملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخم زين قبر قولو سي 14 دشي إذن أباخاتكم تنقري دبدا بي نابلودوك يا قلتكم كم زين بب قبروو أبلودوك يا إذن أبردك أباخم كم تن بب قبروو إزميلو مقدسان سكخم زي قبروو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستن حنشو ملكم آتيكم يس أبتحت دولو كزي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكت أو أوا بأقوغ أحمد أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخ